السلام عليڪم. وعليڪم السلام. چاچا ڇا حال آ ٻيو خير؟ خير آ سائين خوش آهيو. چاچا اڄڪلهه خبر پئي آ وڏا عشق ٿا ڪيو. ها سائين ڪيون ٿا ڏاڍا عشق. اڄڪلهه ڀلا ڪنهن سان عشق ٿو هلي؟ نگهت ناز سان سائين. نگهت ناز سان؟ ها سائين ها. ڀئي توهان جي عمر چاچا توهان جي عمر نگهت ۾ زمين آسمان جو فرق آهي. فرق آهي پر سائين اها ڳالهه مون کان وسري ئي نٿي نه ڇا ڪيان. معنيٰ ايڏي تنهنجي. مان مجبور آهيان. مجبور ئي؟ مجبور آهيان. معنيٰ تنهنجي ايڏي دل اٿس؟ دل مون سائين ڏاڍي اٿس منهنجي سائين. قسم ٿي الله جو چاچا تنهنجي عمر ته 80 سال آ. سائين ڀلي 90 به هجي پر دل ته وڏي آ نه بابا. هي هي واقعي اها ڳالهه آهي عشق جي ڪا عمر ناهي هوندي پوڙهو هجي پڪو هجي هاڻي پوء توهان نگهت ناز کي ڇا ٿا ٻڌايو؟ بس ڪلام ٻڌايون ٿا پر پوء ان جي مرضي آ بابو هاڻي منهن ڏي نه ڏي. ڀلي تنهنجو ڪلام ٻڌي نه ٻڌي. ٻڌي نه ته پر ڀلا جيڪر چوان. تنهنجو وڊيو ۽ ٻڌي ۽ توڏي ڪال ڪري چوي ها ۽ مان تنهنجي چانهه پيئڻ ٿي اچان ته چاچا ڪيڏو خوش ٿيندين. اي پوء ته مان بابا جان جو مٿو ڏندس پيو. قسم ٿي محتاج. چلو هي ان وڊيو جي ذريعي اسان کي اميد آهي ته نگهت تنهنجي وڊيو ٻڌندي ۽ توکي ضرور جڏهن به ته شو ڪرڻ ايندي ۽ توسان ضرور ملندي. ته پوء ٻڌايو ڀلا نگهت کي ٻڌايو ڪو گانو ڪو. ڀلي ڪر ڀلا پرين توکي هيئن مناسب هو لاء چٽ چريو ڪري پاڻ ڪڍي وئين پوء هاڻي جي حب نه هئي هو ته نه ڪجن هيڏيون هو ڏاڍو ڏئي ته مونکي آزار ويو الا ڏاڍو ڏئي ته مونکي آزار ويو ڌاڙو دل کي هڻي دل دار ويو الا ڏاڍو ڏئي ته مونکي آزار ويو الا ڏاڍو ڏئي ته مونکي آزار ويو ڌاڙو دل کي هڻي دل دار ويو الا ڏاڍو ڏئي ته مونکي منهنجي دل آسوئي تنهنجي سڪا سڳو دل وسر نٿي ڏينهن رات رڳو او تون ته ٿي پيو آن ڏاڍو يار پڪو الا تون ته ٿي پيو آن ڏاڍو يار پڪو دل وسر نٿي ڏينهن رات رڳو الا ڏاڍو ڏئي ته مونکي آزار ويو الا ڏاڍو ڏئي ته مونکي آزار ويو ڌاڙو دل کي هڻي دل دار ويو الا ڏاڍو ڏئي ته مونکي منهنجي دل آسوئي تنهنجي سڪا سڳو دل وسر نٿي ڏينهن رات رڳو او تون ته ٿي پيو ڏاڍو يار پڪو الا تون ته ٿي پيو ڏاڍو يار پڪو دل وسر نٿي ڏينهن رات رڳو الا ڏاڍو ڏئي ته مونکي.